السلام علیکم گلیں گوشداروکاں، ما شمارا پدا یک رندے وتی چینل چرے توار توکا وش اتک کناں۔ امید کناں شما دعائیں کل جوڑ وش و سلامت ایں و انشاءاللہ تعالی اللہ شمارا جوڑ وش و سلامت بکاں۔ ما ہمے امیدا داراں کہ اللہ تعالی شمارا وش و جوڑ سلامت بکاں۔ اللہ تعالی شمارا وش و جوڑ و سلامت بکاں۔ و ما مرچی یک رندے پدا اتکاں وتی چینل چرے توار توکا و شمے واسطہ آرتا یک نوکیں ویڈیو، نوکیں موادے کہ شما ایشی بچاریں و چیزے سرپد ببیں۔ ما نی اتکاں وتی چینل چرے توار توکا و گلیں گوشداروکاں، ما امید کناں شما منی چینل لائک، کمنٹ، شیئر اور سبسکرائبر کنیں و گھنٹی بٹنا جنگا نہ بھولیں و انشاءاللہ ما ہمے امیدا کناں شما مانا ناامید نہ کنیں۔ و ما مرچی اتکاں، ما مرچی شمے دیما آرتا یک نوکیں موضوعے کہ آ موضوع چو اے وڑا ایں کہ یونیورسٹی آف تربت، یونیورسٹی آف تربت جاب 2022۔ یونیورسٹی آف تربت ءَ انچیں لہتیں جاب اناؤنس کتا کہ آ مردم چہ فائدہ چست کت کن۔ آ جاب چو اے وڑا آں۔ یونیورسٹی ءَ لہتیں جاب اناؤنس کتا، جابانی طریقہ چو اے وڑیں، ٹائٹل، ڈیٹیل، لوکیشن تربت۔ تربت یونیورسٹی ءَ لہتیں ہما پوسٹ اناؤنس کتگاں، تربت یونیورسٹی ءَ چہ مردماں لگت کت کناں۔ لوکیشن تربت، پوسٹ آن 13 جولائی 2022، ڈیڈ لائن 30 جولائی 2022 ایں، یعنی کہ آخری تاریخ فارمان جمع کنگے 30 جولائی 2022 ایں۔ Qualification requirement read below advertisement. News paper جنگا اتگاں۔ او ویکنسی یکے، ڈپارٹمنٹ یونیورسٹی آف تربت، یونیورسٹی آف تربت، job alert O how to apply for the University of Turbat job 2022۔ ہمے 2022 ءِ جاب اتکگاں، آیاں مردم چون اپلائی کت کناں؟ تربت یونیورسٹی ءَ کہ جاب نتے اناؤنس کتا، ہمے جاباں توکا مردم چون اپلائی کت کناں؟ ما شمارا اے باروا سرپد کناں۔ The application procedure can be seen in the job notice. ہمے جاب نوٹس توکا پورے ہیں اپلیکیشنی پروسیجر تو چارے کہ چے وڑا مردم اپلائی کت کناں۔ Candidates can send their CV to the concerned email address before the closing date. ہما ڈیٹ کہ کلوزنگ ڈیٹ ایں، ہما ڈیٹ کہ کٹگ ڈیٹ ءَ چہ ساری کینڈیڈیٹ وتی سی وی ءَ ہما ای میل، ہما کہ جو یونیورسٹی ای میل ایں، یونیورسٹی ءِ سائٹ سرا میل بکناں۔ ہو آیاں ایکسپیرینس وغیرہ لوٹی، آیاں ٹی اے ڈی دیگ نبی۔ و ہما کینڈیڈیٹ کہ شارٹ لسٹ باں، ہمایانی نام نوٹس ءَ لگی، ہما کینڈیڈیٹ لوٹائینگ باں۔ و ادا ما کائیں ایڈورٹائزمنٹ ویو ناؤ۔ ادا آئی ایڈورٹائزمنٹ چارگ بی و اپلیکیشن فارم ڈاؤن لوڈ ادا کنگ be, on line apply, submit C we, C we on line apply کنگی، سبمٹ کنگی، ویب سائٹ لنک اش انت۔ و ادا ما کائیں کہ جو آئی ءَ ایڈورٹائزمنٹ داتا، آئی ایڈورٹائزمنٹ چی ایں؟ یونیورسٹی آف تربت پوزیشن ویکینٹ۔ پوزیشن ویکینٹ چو اے وڑ انت، یونیورسٹی آف تربت ءِ ہما مردم کہ آئی ءَ پی ایچ ڈی اسکالر ایں، ہما مردم کہ آئی ءَ پی ایچ ڈی کتا، the candidate must be enrolled in the PhD degree program biochemistry, chemistry, microbiology, biological science or any relevant field or must meet the requirement admission to the PhD and MPhil program of Department of Natural and Basic Science, University of Turbat, Kech, Balochistan. Preference will be given to those having experience, revelation, production and characterization. ہما مردماں کہ اے چیزانی توکا پی ایچ ڈی کتا، ہما مردم اے پوسٹانی واسطہ اپلائی کت کناں۔ او دومی نمبرا چو اے وڑیں ایم فل اسکالر، ہما مردماں کہ ایم فل اسکالر یعنی ایم فل کتا، ہما مردم بھی پوسٹانی واسطہ اپلائی کت کن۔ آ مردمانی واسطہ بھی ہمے چیز کہ اودا داتگ اتاں، آ اودا داتگ اتاں، اے چیز ادا بھی ایم فل والایاں بھی ہمے چیز لوٹاں۔ و ہر کسی ءَ را اے چیز گوناں، آ اے پوسٹانی واسطہ اپلائی کت کن۔ من کوشش کناں شما جلدا چہ جلد اے پوسٹانی سرا اپلائی بکنیں و وتی وقتا ضائع مکنیں کہ اے پوسٹ اپلائی بکنیں، وتی وقتا ضائع مکنیں کہ اے شریں پوسٹاں، اے پوسٹاں چہ شما فائدگ چست کت کنیں۔ و ہمے وڑا ہمے سسٹما، ہمے وڑا اے پام پوسٹ جمع باں۔ ادا آئی ءِ فارم ڈاؤن لوڈ کنگ بی، یعنی فارم ءَ ڈاؤن لوڈ کنے و فارم ءَ وتی سسٹم ءَ پر کنے و پدا دستی راہ داتوں کنے و وتی ہما سی وی ءَ ای میل اوں کت کنے۔ جلدا چہ جلد کوشش بکنے کہ شما اے شریں جاباں یل مدیں کہ پرچا شما اے جاباں چہ اپلائی کناں شما روزگارے ملی۔ من امید کناں کہ شما کل اپلائی کنے، اکسا اے ڈگری گونیں، اے ڈگری ہولڈریں، او وتار ناامید نہ کن۔ یونیورسٹی آف تربت جاب 2022۔ او شمے باز باز منتواراں کہ شما منی ویڈیو چارے او منا لائک، شیئر، کمنٹ بکنے او منی ویڈیو سبسکرائب بکنے، گھنٹی جنگا بے حال مبیں۔ شمے کلانی من باز باز منتا گراں کہ شما مارا چارگائیں، پسند کنگائیں او مارا امید دیگائیں او مئے ویڈیو دیما شنگ کنگائیں۔ شمے باز باز منتواراں۔ مہربانی شمے کہ شما مارا سپورٹ کنگائیں او مئے ویڈیو چارگ واسطہ باز باز مہربانی۔ خدا حافظ۔